جلال توں آئی بلا کٹال توں، آل توں جلال توں، آئی بلا کٹال توں، آل توں جلال توں، آئی بلا کٹال توں۔ کیراں دا چھاتھوں کریں تے؟ ہاں۔ کیراں چھاتھوں کریں تے؟ چھل کیوں ویٹھو ہاں؟ توں کون ہے با؟ تیکوں کہیں ݙسیا تے ورایا اتھاں ٻیٹھا ہے؟ ٹیسٹ کروایا تھی نا پنجو؟ کیدا ٹیسٹ؟ کرونا جو ٹیسٹ۔ اے کرونا دے ٹیسٹ دے کیتے تے میرے بھڄایا۔ سڄے شہر وچ جے کوئی ٹیسٹ ہلدا پیا ہے، آکھے کرونا the test کراؤ، کرونا the test کراؤ۔ میں نہ کروساں کرونا the test, بس۔ چھو نہ کرائیندی آخر؟ سڄی دنیا کرائے the test, توں بھی ٹیسٹ کرا ونڄی نا۔ یار ڳالھ ٻدھ، کرونا دا مطلب ہے زکام تھیوے، کھنگ تھیوے، بخار تھیوے نا۔ ہاں۔ الحمدللہ جݙیں کا چین وچ کرونا آیا نا، ہاں۔ میکوں نہ کھنگ تھیا، نہ زکام تھئی، نہ میکوں اللہ تیکوں نکڑے بخار بھی تھیا۔ چوتھا مہینہ ہے کرونا مارکیٹ تے آیا ہے، میݙا ایہو مرض چھوڑ ڳیا ہے، نہ زکام ہے، نہ بخار ہے، ہٹا کٹا۔ وری بھی چیک کرا بابا، سب چیک کرن تھا، تنهنجو بھی حق آ، توں بھی چیک کرا ونڄی۔ ہاں، چیک کروا۔ میں ویندا پیا ݙینہوں ݙینہہ ڳاڑھا تھیندا، ݙیکھدا پئیں کوئی بیماری ہے، آکھ تے تیکوں ٹپے ݙے ݙکھاواں، کلٹیاں ماراں، کلٹیاں۔ میں ہٹا کٹا ہم، کیوں ٹیسٹ کرواواں میں؟ باقی دنیا سڄی چری آ جو ٹیسٹ کرائے تھی۔ کیڑھی؟ کرونا کھوں ودھیک بیماری نہ چون تھا۔ ہاں، صحیح ہے، بھلی کرواوے نا، جیکو ٹیسٹ کرواوے، اپݨی زندگی ہوندی نا، کرواوے ٹیسٹ، بھلی کرواوے۔ ٹیسٹ کرواؤ، 100 وچ جیکو 40 تے آندے ہی آندے پئے نا کہ انکوں کرونا ہے۔ حلوا کرونا ہے، ٹھیک ہے، 14 ݙینہہ نہ ایہو اللہ تیکوں نکی ݙیوے، نہ گوری ہے، نہ اے اپݨا دوائی ہے، 14 ݙینہہ گھر وچ رلی ویڑھ سم پئو، تساݙا کرونا ختم۔ باقی غریب، غریب دا ہک ݙینہہ کرونا ظاہر تھیوے، ٻئے ݙینہہ غریب مریا ویندا پئے۔ کیا ہے ایہو؟ اے سدھی ڳالھ ہے، غریباں دی موت ہے کرونا، امیراں دی بیماری ہے۔ میں نہ کرویساں، سدھی ڳالھ۔ اے غلط تاثرات نہ ݙے نا ماڻهن کي، ماڻهو ڇا سمجهندا؟ عوام ڇا سمجهي؟ ہاں، کیا سمجھسے؟ ابے سر بچائݨ سنت ہے نا۔ عوام دا ڳالھ ہے نا، میں عوام کوں ٻدھیندا پیا، مدا اللہ دی ڈروئی وے، اپݨی زندگی بچاؤ۔ کرونا دے ٹیسٹ تھیندے پئن، گھر گھر تھیندے پئن، تساں ٹیسٹ کرواؤ۔ ٹیسٹ کرواؤ اپݨا، ثبوت ݙیو اپݨی زندگی دا۔ ٹیسٹ کرواؤ، کرونا دے ٹیسٹ کرواؤ۔ میں نہیں کرویندا پیام، چھوڑو میکوں۔ تساں ٹیسٹ کروائے، میں تساں کوں ٻانہہ ٻدھیندا پیام۔ زوری ونڄو، مشین آئی ہے، نلکے اپݨے وات وچ گھتواؤ، کرونا the test کرواؤ۔ ٻين کي راءِ ڏئين ٿو، پاڻ ٽيسٽ نٿو ڪرائين۔ اهو ته پاڪستاني عوام دی خاصيت ہے نا، مشورہ مفت ہے، باقي عمل نہیں ہے۔ ہݨ ائين کر، توں اے اپݨا رستہ ڳدھی ونڄ، میں بھی ویندا پیا میݙے۔ ڪاڏي ويندين تون هاڻي؟ اے سنگت دے ڳوٺ ویندا پیا، میݙے ڳوٺ والے کوں نہ ٻدھواویں، اے زوری میکوں نلکی وات وچ گھتیسن، میݙا ٹیسٹ کرویسن۔ صحیح ہے؟ هل ٺيڪ آهي، صحيح آهي. ہاں، نہ ٻدھاویں انہیں کوں۔ هل صحيح آهي، اوڪي. جڑیا تے میکوں اے سمجھ مار گھتیسے، زوری اکھیندا پیا کہ ٹیسٹ کروا، کیوں کرواواں ٹیسٹ؟ نہ کرویساں میں ٹیسٹ۔ باقی عوام جیکو کرواوے بھلی کروا، میکوں اعتراض نہیں ہے۔ ہاں۔ هل صحيح. دعائیں وچ یاد۔ ہاں، توں کروائی ٹیسٹ؟ ہا، ہا، مان ٽيسٽ ڪرايو آ. اللہ کري تيڏي خير ٿيوي، میں ویندا پيم.